ساڑے علاقے چ تساں آئے ہو، اتھا کوئی ہوٹل کونی، کوئی چاہ پانی والا نہیں، تاں جناب چاہ پلان ساڑا گراں، او اوپر نکا ہے۔ بلکہ اے جڑیاں زمیناں ساڑیاں اپنیاں نے۔ تے بہرحال جی ہن ویری سوری، نہ کوئی پانی تے نہ کوئی چاہ۔ تو اس کنے جے چاہ نا ہوٹل کول ہونا تو شاید پچھاں لی نہ خورے ٹرکائی جاں۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں میرا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ وی جناب اپنے علاقے نا بنایا، ڈیم نی تساں کی اپڈیٹ دساں، تکی اے تکسو۔ نال اے مڑے کالجیٹ آئے پمبر نے یا کوٹ جیمبل نے، انہاں نال گپ شپ ہوئی ہے، بڑے انجوائمنٹ کرنے سے آئے، بڑی دنیا اتھے اچھنی ہے کیونکہ ویو بڑا پیارا ساڑے اس علاقے نا۔ نال نال گراں، کھاڑک گراں نا ویو، پھر اے فوٹو شوٹو بڑا جناب، فوٹو شوٹو چھکنے رہے، مڑے آئے نا۔ تے نال تساں تکسو انہاں نی ویڈیو وی، انہاں نال وی تھوڑی بہت گپ ٹپ، ہنسی مذاق ہویا۔ تے جناب، اے میری ویڈیو جناب، اے اپڈیٹ ہی سمجھو، منگلا ڈیم نی اپڈیٹ ہی سمجھو کہ پانی ساڑا تقریباً آہستہ آہستہ آئی رہیا، اجے کوئی بارش اتنی نہیں ہوئی، تے پانی روزانہ میرا 2 فٹ چڑھنا۔ پانی نی اجے میرے حساب چ 12 توں 15 فٹ گنجائش ہے۔ زیادہ۔ 12 توں 15 فٹ گنجائش موجود ہے پانی نی، اجے فی الحال کوئی خطرہ نہیں منگلا ڈیم چ۔ ہاں، البتہ کوئی بارش ہوئے تے پھر ہوئی سکنا بھرن جائے، تے بھرن گیا تے پھر اگے خطرہ ہے، لیکن فی الحال 10 دن، ہفتہ 10 دن کوئی خطرہ نہیں۔ تو انشاءاللہ اللہ تعالیٰ خطرہ ٹالسی، بارشاں ختم ہو جاسن، گھٹی جاسن۔ اے جڑا جناب آ رہیا کلاؤڈ، او انشاءاللہ اللہ تعالیٰ معافی دے اس توں ساریاں مسلماناں کی۔ تے جناب لو جی، منگلا ڈیم نا پانی جناب خطرے چوں فی الحال باہر ہے۔ تے جناب پچھلے ایک ہفتے تو پہلاں بنائی سی، او اتھے پانی سی، لیکن ہن تکو پانی بالکل فلو فل پانی آ رہیا جناب، بڑی تیزگی نال۔ منگلا ڈیم نا پانی بڑی تیزگی نال جناب آ رہیا۔ اے جوان آئے جناب سیر کرنے واسطے میرپوروں، ماشاءاللہ جی، ویلکم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور جناب میرا چینل جناب سبسکرائب کرو، شیئر بھی کرو۔ میرے چینل نا نام ہے لائف ان کشمیر 77۔ لائف ان کشمیر 77 جناب، میں، ہاں جی، میرے سبسکرائبر میرے پورے ہو گئے نے۔ سبسکرائبر پورے نے، واچ ٹائم گھٹ ہے۔ کیا بات ہے۔ ہاں جی۔ چاچو چینل، چاچو ولاگنگ تو آپ بڑے مزے کی کرتے ہیں۔ ہاں، انشاءاللہ جی، میں بڑی مزے نی کمنٹری کرنا۔ یہ بھی ولاگنگ کرتے ہیں نا۔ او جوان آدمی، میں، ماڑی تساں نال ریس کونی۔ میں تساں نال مقابلہ نہ کری سکنا، بڈھا بندہ جی، کیا کراں۔ لیکن اے چلو ایک شوق ہے، بڈھی بار ہے، اے شوق چڑھیا۔ تے جناب، ماشاءاللہ جی، ینگ آدمی آئے جناب، اے میرپوروں، ماڑا خیال ہے کالج نے مڑے نکے، ماشاءاللہ۔ میرپور نے ہو، پمبر نے ہو؟ پمبر نے۔ تکو میں پچھانی کندا کس طرح؟ کشمیر نے آں، کوٹ جامل نے، برنالے نے۔ پمبر جی، پمبر۔ اے پمبر نے بھائی، اسی کوٹ جامل نے آں، اے جاتلا نے، الخالق۔ وہ بلا ایریا ہے نا، میں پچھانی کندا، پچھانی کندا۔ جی، جی، پچھانی کندا۔ اے سانے شاہ جی ہیں۔ شاہ جی، ماشاءاللہ، ویلکم جی۔ کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ جی جناب محترم شاہ جی، میرا چینل جناب تساں سبسکرائب کرنا۔ کریں گے سبسکرائب، لائک کریں گے، شیئر کریں گے، پوری پوری ویڈیو واچ کرو، پوری پوری ویڈیو واچ کرو تاکہ میرا واچ ٹائم گھٹ ہے، فالوور اور سبسکرائبر پورے نے۔ چاچو نے پورے کرنے ہیں ابھی۔ آ جی، تساں مہربانی ہوسی۔ میں تے مطلب روز بنانا ہے منگلا ڈیم نی اپڈیٹ، لیکن ہن وی اپڈیٹ بنانا آیا۔ تے جناب ہن عوام کی دسنی آ جناب۔ اے او کار تکی ہے، او کوٹھی پہ کار چڑھی ہوئی، او بڑی مشہور ہوئی ہے یوٹیوب پر، ٹک ٹاکر بھی بڑے آئے تھے۔ اس کا نام ہے لالا جی بریڈ فور ہے جی، فیصل نام ہے اس کا۔ تو وہ جناب دیکھو، اس نے کار چھت پر چڑھا دی جی، اتنا شوق، شوق جناب اس جوان نا تکو جی، کار جناب چھت پر آ گئی ہے۔ نہ، ادھر کا پانی ڈونگا جی، نہیں جانا، خطرہ ہے۔ اے تھوڑا جہا ادھر رہو، ادھر، تھوڑا جہا ادھر، بس۔ تیراکی آونی ہے۔ اور پھر بھی نہ، پانی گندا ہے۔ پانی ڈیم نا پتہ کیا ہے؟ پانی جناب، اے ڈیم نا گدلا جا، خارش ہو جانی۔ حقیقت ہے، پانی نہیں نا ٹھیک، انتہائی گندا پانی، مطلب ہے نا، ٹائلٹاں گٹراں سارا ادھر آنا۔ لو جناب، اے او کھاڑک نا ویو تکو، کیسا پیارا جناب کھاڑک نا ویو ہے۔ تے فی الحال خطرہ کونی۔ آ جناب، سارے متر جناب، اے فوٹو چھکنے تے انہاں سو ذرا سائیڈ ماراں یا اپنا انہاں وچ لچکے سے تلاں ساں۔ صحیح گل ہے۔ اے مچھی، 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 مچھی۔ مچھی چھالی مار۔ لو جی جناب بابو صاحب، اے میرے نال اچھنے جناب، بڑی مطلب ہے میرے نال اچھنے بڑی شوق نال۔ اج بھی آئے تے میں ویڈیو بنانا، ورنہ اج نہ اچھنے تے بہت مشکل سی۔ لو جی پانی جناب بڑا ٹھاٹھاں مارنا سمندر آ رہیا تے بہت پیارا ویو ہے۔ تے کوئی لڑکے آئے پمبر نے کالج، کالجیٹ مڑے جناب تے سیر واسطے کرنے، انجوائے کرنے، سیر سپاٹا کرنے، فوٹو شوٹو سیشن ہو رہیا تے زندگی انجوائے کر رہے ہیں۔ ویلکم جی جناب نا، ویلکم آخنے نے ساڑے علاقے چ۔ ساڑے علاقے چ تساں آئے ہو، اتھا کوئی ہوٹل کونی، کوئی چاہ پانی والا نہیں، تاں جناب چاہ پلان ساڑا گراں، او اپر نکا ہے۔ بلکہ اے جڑیاں زمیناں ساڑیاں اپنیاں نے۔ تے بہرحال جی ہن ویری ساری، نہ کوئی پانی تے نہ کوئی چاہ۔ تو اس طرح جے چاہ نا ہوٹل کول ہونا تو شاید پچھاں لی نہ ہور ٹرکائی جاں۔ ہاں ٹھیک ہے، ٹھیک کیتا، ٹھیک کیتا، ٹھیک، اچھی بات ہے۔ ایک ویڈیو بناؤ۔ کسی پانی کے اندر جو سائیڈ کرنا ہو۔ لو جی پانی، پانی جناب ٹھاٹھاں مارنا، سورج بھی جناب بالکل ہی غروب ہونے والا۔ تے جناب اے پانی نی اپڈیٹ ہے۔ پانی تقریباً اتھے سمجھی کنو کہ اے رستہ جڑا ساڑا اتھوں ساڑے پرانے روڈا پر نگیالاں آلے پاسے جانا سی، اے روڈ تکو ڈبی گئی ہے۔ اس روڈا جانا سی تے اے رقبہ کمالاں نا تے اے نگیالاں نا، ٹھیک ہے جی۔ اتھے نگیال گراں ہونا سی۔ فی الحال تساں تکی کنو جڑے لوگ جاننے، جڑے سمجھنے۔ تے اے جناب قبراں، کل تک قبراں تک لا جاسی جی، دواں دھیاڑیاں بعد۔ پانی ڈیلی 2 فٹ چڑھنا، 2 فٹ جناب پانی ڈیلی چڑھنا۔ تے اے پانی نی اپڈیٹ ہے، دیکھ لو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے۔ پانی جناب، اے چھوٹا جا مطلب ایریا ساڑا نواں حال تے نگیال تے تکو پتہ لینا سمندر ہے۔ تے جلے ڈیم پرلے پاسے جاؤ، منگلا والے پاسے جاؤ تے پھر تے سمندرے نالوں وی ڈبل سمندر پتہ لگسی نا۔ لہذا جناب تسی اے تکو ویو پانیاں نے بالکل نزدیکوں، تے پھر جناب تساں اندازہ لاؤ، کیا بات ہے جی۔ اے پریں کلکوٹھا گراں، اگے تساں دسی چکے اساں تے جناب لالا فیصل بریڈ فور نی کار جناب ٹھاٹھاں مارنی ہے جناب، جناب پہچان بن گئی ہے۔ جناب علاقہ کارا تو پہچان بن گیا جی، کیڑا گراں جی، کیڑا علاقہ جی، جتھا کار چڑھی ہوئی ہے کوٹھی پر۔ تے بر یہ اذان ہونی ہے، پاگل ہویا بندہ۔ اچھا، بس صلوٰۃ پڑھنا۔ میں ہاں اذان دینا گا۔ ویلکم جی، بابو صاحب تیار ہوئی گئے ہو؟ جلاں؟ لو جی بابو صاحب جناب، اے میرے نال روز اچھنا، اسی بڑی شوق ہے جناب، انہاں چینل وائرل ہوا ہے، ویڈیو جناب فار یو پر جان۔ اورنگزیب جناب، پھر بابو ہے جناب، میرا بہت پیارا دوست ہے، بلکہ میرے دوستاں نا بھائی ہے۔ تو کوئی اسی شوق ہے، باقی کسے کی آکھاں، وہ آکھے نہیں لگنے، وہ کھین نہیں بنانے جی، کھینے آں تے لگنے، اے آنا اچھو جلاں۔ اج بھی جناب میں مایوس ہویا ساں تے جناب اے آکھنا اچھو، تکی کندا س میکی، چلو جلاں جی، میں چلو جی۔ تے لہذا جناب اے فی الحال میں اتھا کھلتے آں، سمجھی گنو اے نگیال کمال نے ایریے چ۔ تے پانی جناب بڑیاں ٹھاٹھاں مار رہیا۔ اے نکے ماشاءاللہ، ماشاءاللہ فوٹو شوٹو چھکنے نے، گپاں شپاں لانے نے۔ تے جناب اے کھاڑک نے اتھوں ویو تکو جی۔ تے اے روڈ پرانی ہے، اے پرانی روڈ جناب تساں یاد کرو، اس طرح روڈ جائی نا سی سدھا تیر ساڑے گراں نمالیاں کولوں، نمالیاں کولوں اگے ساملا گوڑا، ساملے گوڑیوں کھوتاں تو پھر جناب سدھی چھپڑی بازار جانی سی۔ چھپڑی بازار او منارہ، اے منارہ دسنا ہے بدالاں دی مسجد نا، اتھے چھپڑی بازار ہونا سی۔ وقت وقت نی گل ہے، وقت وقت نیاں رونقاں ن۔ تکو کیا طریقہ کار ہویا، کیا کہانی ہوئی ہے، کیا قصہ ہویا۔ وعلیکم السلام۔ او نانی تے آئے ہو کہ چھال مارن گئے ہو؟ سدھی گھنی جا، بریکاں لے لے۔ سدھی گھنی جا، سدھی۔ جان دیس، جان دیس۔ جان دیس، میں ویڈیو بنانا یارا۔ او وائرل ہو جاسیں۔ جے ترنے نی جاچ کونی آ، انہوں لے سی نماسیں۔ غسل دینے گئے۔ ٹھیک ہے جناب، اور خیر ہے؟ ٹھیک ہے نا؟ بنا ویڈیو تھوڑی۔ اور سناؤ، ٹھیک؟ خیر ہے جی۔ کیا دکان نا ناں کیا ہے؟ یو اے فیڈ۔ یو اے فیس؟ فیڈ۔ یو اے فیڈ؟ یو اے فیڈ۔ فیڈ نا کیا مطلب؟ فیڈ جو بالوں کی کٹنگ ہوتی ہے۔ یو اے فیڈ۔ یہ کوئی نواں ہی ناں کڈیا ہے۔ اساں تے سمجھ کوئی نہیں لگنی۔ اساں تے ٹینڈی کرانی ہونی ہے۔ کیا حال ہے جی؟ ہاں جی؟ چاچو اپنی شکل بھی لائے نا ولاگ کے بیچ میں۔ میں لاتا ہوں جی، وہ تو اپنی ویڈیو پرسن ہاں۔ ہاں، کیا کرنا اپنی شکل کیا ہے؟ پھر انہیں اس طرح کر کے۔ وہ نہیں، اس نہیں کرنے، وہ اپنی سپیشل انٹرویو جڑی سی آخنے پہلا جو پرسن۔ وہ بندہ جناب میری ویڈیو بناسی، ہیں؟ بابو، بڈھے ٹھیڑے بندے ماڑے کیمرہ مین، بڈھا بندہ نیڑے تے جوان تے لگنا کوئی نہیں نیڑے، تساں آخاں تے ایسو۔ کیا خیال ہے جی؟ ہاں۔ پورا ولاگ۔ یوٹیوب چینل ہے چاچو کا؟ جی، جی، نہیں پتا نا، ٹک ٹاک نے چھ چینل۔ ٹک ٹاک نے چھ چینل جی۔ میں ایسا پیسہ چڑھیا تے چھکو چھک۔ چھکو چھک۔ چھکو چھک۔ چاچا ایڈٹ بھی کرتے ہیں آپ؟ آپ ہی تھمب نیل جی بنانا، آپ ہی ایڈٹ۔ کائن ماسٹر وچ۔ چاچے کی تساں کیا سمجھنے ہو؟ ہیں جی؟ پروگریس کیا ہے؟ پروگریس، اپنا سبسکرائبر پورے، واچ ٹائم گھٹ ہے۔ تکنے گھٹ نے بندے۔ ٹائم خرید لینا۔ نہ، نہ، بندے تکنے گھٹ نے، آخنے بابا بڈھا چھوڑو، کیا باسی ہے، سائیڈ پر کرو۔ ویلکم جی، ویلکم۔ لو جی، اس ایریے نی انشاءاللہ ویڈیو بنسی، جدوں پانی اس کارا کولوں جلے اتھے آیا تے پانی بڑے زوراں نال اچھی، جس طرح نہر بگنی ہے۔ اس ایریے نی جناب انشاءاللہ ایک دواں دناں وچ، انشاءاللہ دواں دناں وچ، میرا خیال ہے دواں تریاں دناں وچ آئی جاسی۔ جلے ادھر آیا تے انشاءاللہ ضرور جناب، جے فارغ ہوئے ہوں یا ٹائم ملیا تے اس ایریے نی بناساں۔ تے تساں تکیا بھائی کیسا نظارہ ہوسی، کیسا ویو ہوسی۔ لہذا جناب او بندے او کار آلے اتھے کھلتے ہوئے جناب، انجوائمنٹ کرنے، اللہ جانے کلا مڑسن، کلا ایسن۔ فی الحال جناب اتھے ہی۔ تے جناب اجازت دیو، تے فیر جناب اگلی ویڈیو چ ملاقات ہوسی۔ منگلا نی انشاءاللہ اپڈیٹ ہی دسنی ہے۔ اے جیڑے کم منگلا ڈیم نی اپڈیٹاں شروع ہن۔ منگلا ڈیم نی اپڈیٹ انشاءاللہ دن بدن نی، روزانہ نی خبر جناب تانوں پجیا کرسی۔ تکو میرے چینل کی فالو کرو، شیئر کرو، سبسکرائب۔